बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वलिज़्ज़ियादति नहwu क़ौलिही तआला वला तुल्क़ू बिअयदीकुम इला तहलुकति। दिबा न माने तेरेसले ननिये लसमा मना दो माने तकरार वे यजली बियाव को दिबा पहला मना वल इंसाफ द्वामा मनाए वा इस्तिआनत यानी दिबा मफूल चीज़ आगा अलावी दे मकाबल फेल कोरा वो द्रीमा मनाए वा तालील दे सबबियात कोरा चे दिबा मफूल चीज़ आगे मकाबल दे कोरा सबाब भी उबलाम वा मनाए वा दे मुसाहबत यानी तो दिश दिबा माना दे मावावी के साथ बंदे तर्जुमा करें वो यानी दारा ज़रीमा माना है ताबिया वा जिद्बा उज़रिया सरा फेले लाज़िम मुताअद्दीशी यानी यो मफ़ूल हासिल को लाज़िमी फेल दिबा उज़रिया सरा यो मफ़ूल हासिल को बिदुन मुताअद्दीशी उनका मुताअद्दी फेल हो बेदिबाब ज़रिया सरा दो यूज़ युती मफ़ूल ता मुताअद्दी यानी मफ़ूलों ये बेदवाशी और बला माना है मुक़ाबला वा बा बराए मुक़ाबला एगे से दे बा बामानी मुक़ाबला लगा दिबा मफ़ूल चीवी आदे मक़ाबल दे परा वाज़वी लिया बदल लिया चुबाती मुश्किला बला माना है वादे कसम दे परा चिबाले कसम दे परा देवी इक्शला लगा बिल्लाहि लाफ़ुरन्ना कज़ा तो कसम से दाईवा की सजदा किए चे कसम दे पासरा किसी ना वो कला कला इवा जुमला सराई लाऊंगे देबाना बग़ैर लगा अल्लाह है आगा कुछ लफ्ज़ दे अल्लाह वाला हाथ कला यगवी मजरूरा भी बेदुगी से बामिश्त से यगो खली दुगी से बा हज़रशुई दो और दुगी से बा दे कसम ताश अल्लाह है बेवुरुस के जज़ा से लगा लामे तकीद वे वो आखिर दो सरा से कर हुआ लामे तकीद वे खामखावी कसम जज़ा से नुबा बाय जरा बारे कसम दावे कला जिक्र भी वो कला दासा के दाइशी चे जिक्र नबी और दे लफ्ज़ अल्लाह वाला हाथ में बोरिए कशे आगा कसरावा या बाकी जुमले तो पूरा करा का आगा जुमला जवाब कसम सही के दे बेदो दिशे दा लफ्ज़ अल्लाह वाला कसामी दो दिशे बेबा हज़र शुये बला माना ये दार वाली वाचे बादे इस्तिआताफ यानी दे मुखाताब सारीना न तो मेहरबानी तलब कवे दे चादे परा मुखाताब ना तो दे चादे परा मेहरबानी तलब कवे जब का इस्तिआताफ ये वो जीवा मनाए दे परा दे ज़र्फ़ियात वा चे दिबा मदखूल ज़र्फ़ी लफ़ल मक़ाबल दे परा ज़र्फ़ यानी कोलाई मिसोनी दे पेशोल का ज़ैदुन दे बला दे वे दे तर्ज़ से मना करे ज़ैद शहर में है शाह वो ननिये चिकीमा मना मिश्तो से कबील की दो दे ज़ियादत ते पूरा मायबारात तो बोलिए वाले ज़ियादत है तकदीर दे अबारात बेदा से शी तकदीर दे अबारात बेदा से शी जिन वक़्त तकून बाओ साबिततन लिज़्ज़ियादत या वक़्त तकून बाओ तस्बुतो लिज़्ज़ियादत कला कला बा वी ते पूरा लिज़्ज़ियादत यानी बा ज़ायदा रोशी नहु क़ौलिही तआला लक़दा क़ौल अल्लाह ताला वला तुल्क़ू चित्तों से माहुज़ाइए बिअयदीकुम से खपल सरा खपल ज़मीना इला तहलुकते हलाकता आयत शरीफ मुराद दाशर यानी तो से अल्लाह ताला लियाशे मोल
लगाइए दस मकाइए चलो सीना फल नीटी बांध किए वो बुखल किए वो अल्लाह पर यार से दे पैसे दे लगा बोले वक्त रोशी वो तो से लगता है बुखल किए ये बेचे दा तो से अखबार लो से जोन पहाड़ाकात से वो जो दे आयात शरीफ मुराद दागा तो वो से दागा बाचे पकाई कुंबल दे दाखिला तो दा बेचे जायद आदो जायद हरफ चाहिए एक तबियाई चेका अगर हरफ दे जुले ना लरे गया माना से तब्दीली नर्सी हो मुरादी सुई मुराद मुतकल्लिम दावी चिदाई बाप दाखिला हो बा अगर का जायदा भी हो दे सरा दे कलाम हुस्न रोशी शुलवला रोशी अखलाक रोशी हिसाब सरा खुशाश तरकीब को वक़त तकूनुल बाओ लिज़ियादते दगे बा दगे जुमले तरकीब से कवाई से मंतूबा वक़त तकूनुल बाओ साबिततन लिज़ियादते वक़त इस्तिराफिया कद पर तकलीफ तकूनो फ़िल नाक़िस अल-बाओ इसमें तकूनो वो लिज़ियादते दजर मजरूर तालीकी साबिततन सब फ़ाइल करें साबिततन तो रसूयाई जिनको पर मुताल्लिक़ कई जाने जरूर आयतन साबिततन ज़र्फ़ मुस्तक़र साबिततन सब फ़ाइल सराद पर ज़मीर फ़ाइल चारा प्रदेश मुस्तक़र आखिर शायद ज़मीर नो मुशवा अना या सरादे पर ज़मीर फ़ाइल सराद मुताल्लिक़ दागा खबाश दा शहर जुमला शला खबाश तकून फ़िल सरादे सब सरादे खबर जुमला फ़िलिया खबरिया आज़म ताकि जो वैसे को आतूँगा तस्बुतो फ़िल सराय होगा ज़र्फ़ मुस्तक़र फ़िल होता हो उसे वक़त तकूनुल बाओ तस्बुतो लिज़ियादते वो इस्तिनाफिया कद पर तकलीफ तकूनो फ़िल नाक़िस वो फ़िल मुज़ारे मालूम सीगा वाहिद मुअन्नस गायब शाबाश अल-बाओ शाबाश तस्बुतो लिज़ियादते फ़िल लिज़ियादते जार मजरूर जार हाज़िर मुझे ताम मुताल्लिक़ पर ताल मुताफ़िल पर है ताल मुताफ़िल सादे फ़ाइल सादे ज़मीर फ़ाइल वो सादे ताल मुताल्लिक़ दा जुमला फ़िलिया खबरिया खबर दे तकूनो सादे सब सादे खबर दा जुमला फ़िलिया खबरिया खबर बस دبل واو كده دبل داناخو قوله تعالى دا غير كوكو أحمد علي وكو توكا ناخو مضاف قوله مضاف ناخو مضاف قوله مضاف هذا من مضاف إليه الخالق تعالى في الماضي معلوم هو ضمير فاعل نفعل هذا فاعل لا يغو جملة فعلية جملة فعلية فاعل مضاف إليه قول مضاف قول سره خپل مضاف إليه فاعل دا قول شو بس دا قول توضیح اس آیات شریفه ولا تلقوا دا صيغه نفي تلقوا چې دي دا د باب افعال صيغه فعل مضارع معلوم مصدر دا القاء دغه باب افعال تاس يمازي ومضارع لك القا يلقي اصل القا يلقي اكرم يكرم وزن بنده القا يلقي لا شيء تعليل وشي نو اس يلقي گردان بده چتر سے جمع مذکر حاضر دا چتر پر کیس ہے جمع مذکر حاضر صحیح مسیغا دو دا نما سیغا دو شا يلقي يلقيان يلقون تلقي يلقون
तुल्कुना इस तुल्कुना दा जमा मुज़क्कर खासिर सिगारो ठीक नो नाही को दाखिला दो वो तो से मेरी दीजिए हमारा सीयता जाज़म में काई फैलता वो नाही या जाज़म में काई नो नून ये ला de nahiya de wajna ujde dalala jazm yeda zaka la tulku la de jama muzakkar muhatab sigan la tulku ma uzayye to se be aidikum bakhpale lo se ba harf jar aidikum bakhpale lo se yadun los aidi losina ودا کوم ضمیر چې دا کوم قسم ضمیر شو سبب من نحویر شو بیا وګل ضمیر مجرور متصل شابه بلې دا مضاف الیه په زوی شي لکه لی لنا لکا لکما لنا او لی لنا دا دایي دا مضاف الیه ده کوم ضمیر مضاف الیه دا مجرور وي مجرور متصل سبب وي اسلام او مضاف الیه خپل مجرور وی کنه اس ای دی او د مضاف تا کوی مضاف الیه ده اس د مضاف الیه ترجمه سره کیږي کا کی سره کیږي کا کی اس د ای دی کوم ولا دا کوم ترجمه تر مخشه کا کنه وہ دغه د ای دی ولا ترجمه تر ورسته کا یعنی تمہارے ہاتھ دیتو سے لوسینا اسلام عربی چوي چې کیما عبارت وي د یو لفظ د مرکب اضافي دغه شی بیا په پښتو کې ترجمه کوي بیا به ودار مخشه کې اردو ژبه کې ترجمه کول او تر مخشه کې هغه اخر و تر مخشه کې هغه مخشه و تر ورسته کې لوسینا د توسه لوسینا مغور زاید توسه با محاوره ترجمه یې تاسو کوي چې په لوسه خپل سره علت تعلقات حلاکات entonces demra بخل ما کوي چې الله په لیاشه دی لګول زوی روشي په توسه لګول نه کوي بخل کوي دغه وجنه په توسه حلاکات اچي نو خپل زوینا خپل لوسه خپل باندې لوسه حلاکات ما اچي شاته کیته وجوسیه واو حرف استنافیه لا ناهیه تلقو بلکہ لا اسرا گاڑ کا لا تلقو فعل لا دینا ہی ورلا کنا نو هو تلقو نا امر دا جوڑا ہے او لا چ اسرا گاڑ کے کنا بدا ٹاک دینا ہے لا تلقو فعل نہیں معلوم او صیغہ جمع مذکر مخاطب वो वाव ज़मीर बारिज़िए फ़ाइल वाव ज़मीर बारिज़िए फ़ाइल गुज़ारिश तो से नहीं दिखना याज़रिबु तज़रिबु ताज़रिबु आज़रिबु नाज़रिबु दले पिंज़े सीगे चिदा अल्लाम कलिमा बंदे ज़मावी दगे बंदे चीज़ दाखिल शी अमल पे दाखिल शी बेदे दगे ना योको नून एराबी गिरा होशी چې جازم په داخل شي لکه د لا ناهیه په داخل شي بل دا چې په دغه شی ضمیر مسوي دی چې دغه شی ضمیر مستقل شي مستقل د پنځه سیغه شي دا خو د پنځه سیغه ځخه نه تو کنه دا خو جمع ده اپی تاذره بچو اخو د واحد مذکر خزر ولادو اصلا نو دا د جمع مذکر بوندو اس په دغه شی واو ضمیر بارز ده دا فعل با فاعل لا تلقو فعل با فاعل دا حرف جار ایدی مضاف کم مضاف الیہ جار مجرور دا متعلق اول ظرف لغو تلقو فعل ہے الہ تعلق ہے الہ حرف جار دا حرف جار تو سے بھی دکھا الہ تب ہے الہ حرف جار تعلقات مجرور جار مجرور دا متعلق ثانی و ظرف لغو تلقو فعل ہے تلقو فعل سرد خپل فاعل و سرد دوار متعلقین دا جملہ فعلیہ انشائیہ شلا امر و ناہی چاہیے اغانا جملہ انشائیہ شائز دا جملہ انشائیہ رولا دا مقورا شلا
es makulah la de kaul. Es kaul sarad kail o sarad makule. Kaul sarad kail. Kail sekta Allah Taala. वो सरद माकुले या काउल सरद कायल सरद माकुले दबिया मुजाफ इलैहि दे नहव नहव मुजाफ सरद मुजाफ इलैहि मफूल बिही दे आली फिल मुक़द्दर डायरेक्टर वाशी मुबतदा मखसूस वो मुबतदा मखसूस सरा बदवा मिसाल तकाउ करना दमे आली फिल दमे जुमला फिलिया सरा को करना वो इस बिया दगा ना को कौले ही ताला दबिया में जो मुजाफ मुजाफ इलैहि खबर मुकद्दम जुड़ाई खबर जुड़ाई दे मुबतदा महजूफ दे परा चाहा मिसाल होता शाह बेमिसाल हो मुजाफ मुजाफ इलैहि मुबतदा सारा खबर जुमला इसमिया खबरिया वो आली को सूरत से आली फेल सरद फाइल वो सरद मफऊल बिही دا جملة فعلية خبرية تركيب تيزن بها والجنسية نحو مضاف أو المصدر مضاف هذا من ذو الحال تعالى فعل سرد فاعل دا جملة فعلية دا حال ذو الحال سرد حال دا قول شدو زيرا سا देवे दबलना आयात सरीना मकुला जोड़ा को दे काउल सरदे मकुले दबे बिया मुजाफ इलैहि दे नाहु एस वला तुलकु दागा फेल नहीं मालूम सीगा जमा मुज़क्कर मुखातब वाव साकिन ज़मीर बारिज़ी फाइल بأيديكم بحرف جار أيدي مضاف كم مضاف إليه مضاف سراد مضاف إليه مجرور دے باجار جار سراد قبل مجرور دا متعلق اول شو لا تلقو ظرف لغو پہ إلى تحلقت إلى جار تحلقت مجرور جار مجرور متعلق ثانی شو ظرف لغو لا تلقو فعل پہ لا تلقو فعل سرات خپل فاعل سرات بڑے متعلق ہے دا جملہ فعلیہ شرطیہ اشلا و مقولہ اشلا اس قول سرات مقولے دا بیا مضاف الیہ شو دے نحو ٹھیک ہے بیا نحو नाका मफूल बिही जुड़ावे आली फिल मुकद्दर तो से वो का मुबतदा खबर वाला तरकीब ये कावे या मिसाल हो मुबतदा मुकद्दर तो से नो दागा ये तरकीब शो दागा दे शर्त में आतामिल मुसन्निफ लास माने करिए दे हरफ बा वो टोले माने ये दागा लास नहीं Iba harfi jar nera mana yashta Iwan bebe zada tauko mazid Itu sudah faile de para Totas bicar aksi Iwa mana de badal yawi Tiksa Deba iwa mana de badal de para yaksi Laka ada mana ye deba de badal wala mana Aga de muqabala wal mana Kerana musabih do मुकाबला वल मना चुवा एरे से दिबा मदखुल चु आवा रिवाज वो बदलिया बोल दिबा अदखल मुकाबले दे पड़ा लगा इस तरह तो लमाबद बिल फरास वो को गुलाम तो बदल दे उस पे या पर रिवाज दे उस पे या पर कीमत दे उस पे दो से दिबा को मना दे बदल या करफलासी लगा दा आयत सरी उदखुलुल जन्नता बिमा कुंतुम तामलून यानी दाखिल शियतों से जन्नता बिमा बदल दे एर्स कुंतुम तामलून कुंतुम चे वस्तों से तामलून चे काउल में मुमिनों ने ताहिताब दा इस दा बिमा चे दो यानी बदल दे एर अमले जितो से दुनिया से करीबी तो से दाखिल शिय जन्नता आयत शरीफ ब्याज़ की ब्यावर में उदखुलुल जन्नत उदखुलु सिगा फिल अमर दो फिल अमर खज़िर मारूफ सिगा जमा मुज़क्कर मुखातब अल जन्नत दावे मफूल बिही
مفعول فيه یا جوړیدای شي بما با حرف جر ما موصوله کنتم شه دا کانا ولا گردان دا کانا ولا گردان کانو کانت کانتا کنتا کنتما کنتم دا ایسو تاویر پر کنتم درلیه کنتم دا ده فعل ناقص کیما صیغه دو جمع مذکر مخاطب شا اس کانا فعل ناقص تم یہ اسم فعل ناقص اسم خبر ہوئے اس کانا دے پورا تم اسم شو کنتم دا تم دے کانا دے پورا اسم شو و تعملون صیغہ عمل مکو فعل مضارع معلوم و صیغہ جمع مذکر خاصر اس فعل سرا دے فاعل دا جملہ فعلیہ خبریہ دا خبر دے کانا سرا دے اسم سرا دے خبر جملہ فعلیہ خبریہ وہ سیلہ دے ما موصولہ موصول سرا دے سیلے دا مجرور دے باجار بے جار مجرور متعلق شی کو ادخلو فعل دے بے ادخلو فعل سرا دے خبل متعلق وہ سرا دے خبل مفعول فی ہے الجنہ منصوب دا کنا مفعول فيه یا متعلق شے مفعول به یا متعلق شے یا فعل سره د مفعول فيه یا مفعول به او د خپل متعلق دا جمله فعلیه انشائیه نو د آیات دا د بام دا معنا وکړه د بدل یعنی په بدل د هغه عمل الله پاک جنتیون ته فرمایي چې په بدل د هغه عمل چې تاسو په دنیا کې کړی دي تاسو داخل شئ جنت ته او د با ایوا معنا د تبعیض دو تبعیض بعض بعض يبغض تبغيض تبعين يا زواد تبغيض بعض يبغض تبغيض تبغيض معنی کوي زنولا یو کلوي و یو بعض دا بعض د کل جزوي لکه لباس دا پټکای روغی دا دستور روغی دا خط دا کوټ دا پردی تکسلا و یو جزوی لکه خالی پټکای از دغه جستا بعض یاوی جستا بعض یاوی با کلام کلا خپل مدخول چې داخل شي به د هغه مدخول نه مطلب د بعض وی یعنی د یوه حصے لکه مثلا قرآن پاک سے اللہ تعالیٰ فرمائی دے او دوسرے آیات سے وامسحوا برؤوسکم و تو سے مسح کئیے برؤوسکم بسرخ پلے برؤوسکم بسرخ پلے یعنی دا معنی نا چه ټول سارو مشا برؤوسکم په بعض حصے د سار په زنا حصے د سار باندې ٹھیکلا اس باچ داخله دو با جاگدا رؤوسکم یہ مجرور دا اس دا با جار برای تبعیض یعنی دے اورا دے جزئیات تے سار نہ ټول سار تو سے مسئلہ کہیے او زنا حصے دے سار اس اغا زنا حصے دے سار نہ دے مراد بیشتا آئماء مجتہدین انشاءاللہ دا چی اغا سلارما حصہ دے سار سلارما حصہ دے سار بے مستحب مسئلہ اغا دے چی تو بیشتو سے منیاب شماوی دے تو مسئلہ شماوی دے وہ لکا فرض مسئلہ چی دو اغا دا ایوا چوپے چی پسار شیر دے بدا فرض مسئلہ ایراشتا یعنی مسخه چې دو دا په ټول سار نه دو زنه حصے د سار نه دو ٹھیک شو نو بعد تبعیض د قریاسی ویوا منا به بعد استغلال د قریاسی نو دا سیمانه یشله د باچ دا به توسه توسه هنشي دا مشاهیر کی مشاهیر معنی استغلال استغلال منا په معنا د اعلی استغلال با اوپر غلا یا اوپر مانا لاری کنا یعنی با معنی استعلا نو دبا مانے دبا آخری سباق دا دبا تیرا مانے مدتا اوکلے کے تو بشے یہ لاس مانے کری ہوئے شاخے میں تامل شے دری مانے میں چیتا یا اوکلے تو صرف اکلے پرا نو یہ ظالی بیا تکرار چو کو
چې د با حرف جر سمانش له دا ګوره ځکه ځین چې ترجمه کوي باید په داخلي بایو مملی یو حرف ده او معنا په بل لري ګوره چې د با معنی ته په ذهن شي چې په هغه مجرور باندې ته سوچ کوي هغه جمله باندې سوچ کوي یې ځل پر تشله بل ځل پر تشله ته فورا هغه واوي چې د مودا مطلب ده وایي یا مې کې سات معنا دو یا مې سه معنا دو یا مې غلا معنا دو یا مې د من معنا دو یا مې د باز معنا دو یا مې د عوض معنا دو یا د مغا معنا دو با کو تخپل وایي زره زره یو ځل بیا په تیر شي بعد الساق ته پوراکه دلا شي الساق دوا قسمه یو الساق حقيقي الساق مجازي الساق حقيقي داغو لکه التصاق به داون د پر پای واسطه شلا بیماری شاخه معتمد چې خلی به دا او مثال دا کنه او به شي جار مجرور دي دا مستو سے ترکیب سے برابر دی چې دا متعلق کوي تو سے سہولت پر امون به انت ثقافل مقدر دی چې انت ثقافل پر متعلق کې نو انت ثقا به دا اون پایواستا شلا د پر بیماری انت ثقافل د پر فاعل دا امر شي کنه او جار مجرور متعلق شي په فعل یعنی بیماری پایواسته شله د دوه وجود پره سره جوړاو شله میلاو شله سره نو دا الساق حقيقي ده و یو الساق مجازي ده لکه مراد تو به ځای ده چې څه تیر شله په داسې ځای چې ازوي څه ته ورنته نو دا یو معنا د الساق و دوه معنا د استعانت و د مدد مستله په معنا چې د با مدخول په ځای سره میجر په یوه چاره شه مدد بخلي بل معنا د با دغه دو چې تعلیل یعنی د با مفعول د یوې چارې د پر سبب لکه آیات شریف یو مثال شروع کړو چې نه انکم ظلمتم انفسکم اس دا باتخاذکم العجله دا باتخاذکم العجله دا سبب او دا بلی چې کیم شو دا مسبب شو سبب یہ باتخاذکم العجله شو نیول د توسیق سیله را پسایي وہ دا مخشه چې کیما بدلای درشلا ادغه د قران با مفعول سبب ده یعنی با مفعول د خپل مقابل د پورا سبب نو د بای و معنا تعلیل دو بلا معنا دو مصاحبت لکه اشترایت الفرس بسرجه مو وخستلا وصف سره دی به دوی شه مصاحبت کوی شه د با معنی معانی بلا معنا لت تعدیه د تعدیه وخت چې با کلازمی او سره متعدی شي یو مفعول حاصل کو لا فی لازم چې مفعول نه لکه میں اٹھا قمت شیخ علی فعل دا و تا مصنوعه فاعل دا بشه مفعول نشتا اسرا نو لازمی فعل چې اسرا متعدی کوي به با اسرا ولګه به با په ذریعہ سره لازمی فعل متعدی شي او کوم متعدی فعل او هر شی یو مفعول زیات شي نو باشه د تعدیه معنا یا پرتا دو لکه مثالی نه مشترو دي کنه چې ذهب الله بنورهم از ذهب معنا دو جانا از جانا فعل لازم ده جانا فعل پر مفعول نه وړي خالی په فاعل معنا پیدا شي او بنورهم د واسطه د حرف جاریه نورهم ودا مفعول پیدا به واسطه د حرف جاریه ذهب پر بنورهم دا مفعول به شو لفظ الله يفعل شو معنا استشلا یو الله پاک نور دی یا دوما معنا ذهبت بزیدن ذهبت بزیدن ذهبت زلورلم ٹھیک ہے اس بزیدن چې شو د جار مجرور د متعلق کوي یا وکا مفعول به تجربه یا ویل چې دوی شدا معنا د تعدیه پرتا به مفعول به ته جوړ کې د لازمي فعل پر یعنی مبت زائد میں زید کو ساتھ لے گیا بلا معنا د مقابله وا مقابله معنا دا چې د با مفعول د مقابل د پورا ایواز وی یا بدل وی یا قیمت وی ایواز بدل قیمت دا معنا ایوا معنا دو درې الفاظ متایو entonces te hablo de por ahí لکه مثال یې مشترو اشترایت العبد بالفرس مو وکو غلام بدل د وسبه قیمت د وسبه یا پر ایواز د وسبه بعد قسم دې پورا کړل لکه نحو بالله لا افعلن كذا نو بعد دوی چې بعد قسم یاد
کلا با قسمیا بیا محذوفه یاوی ایو دوی شوی بیا لفظ الله ته تو سے ګوري او قسم خلی په الله باندې وشي نا بیا لفظ الله ته ګوري چې لفظ الله ولا ها مجرور وي بیا به هغه دوی شی با مقدر وي به ایو دوی شی قسم معنا دي کلا دی او لګي بلا منا نیوکلا د زیادت پورا زیادت سے د با کیما چاروي زیادت سے د با بلا چاروي کا دو د کلام نه لره کیا په کلام په معنا باندې فرق نه اچي خو د دې فائدہ داوی د با ظاهره چې هغه سره کلام شه حسن پیدا شي واخلاق پیدا شي او سمانه نه راوته زیاتای چې هغه شی وا بدل یعنی بعد پورا د بدل لکه ادخل الجنه الله پاک رو فرمای چې داخل شي تو سے جنت ته بما کنتم تعملون پس بدل د هغه اعمال چې تو سے یعنی بما بدل د هغه عمل چې تو سے کول د دوی شی باب معنا ده بدل ایوا معنا د با د تبعیض معنا جز زنا د کل ایوا حصہ لکه لباس سره مدرک چې ولې باس مشتمل وي په پګړی پالکی په کمیس په پردیګ مسکار کوټ باندې ایس دغه لباس نه ته باز وخلا باز کدي سورنه مراد وخله باز کوټ زنه وخله دا باز دا کپړدیګ تصور شروع دا باز دا ٹھیک ہے دا باز چې وی د کول یو جوز وی ایس دغه میشن یہ مشتا دارسی چې آیات شریف شه ارسی کنه د مسلم په آیات شه مقصد دې ویزل ذکر دا چې تاسو مخینه ولسینا خپل وینځي د هغه نه بعد د مسح ذکر دی وامسحو برؤوسکم مسح کوي تاسو سره خپل یعنی به بعض رؤوسکم ٹھیک ہے د ساره زنه حساب باندې مسح کوي دوی شی با برای تبعیض نقلا کلا با معنا د علا سی با معنا د علا کلا با معنا د جار د حروف شه د باسه معنی شه بابا مالی علا او بابا مالی بابا مالی فی دا سے معنی